انا ما انا اقول لك محكمة. لو مو محكمة ما كنت ما تفضلت لك ساعة كلمة علينا عن والله لو الامريكان فلا تقدر لا انت ولا ابوك يجيبني الى مكان مثل هذا. احترم نفسك. احترم نفسك انت. انا محترم نفسي، انا قاضي. يحترم يحترم. هذا الامريكان فلا تقدر لا انت ولا ابوك يجيبني الى مكان مثل هذا. احترم نفسك. احترم نفسك انت. انا محترم نفسي، انا قاضي. من يحترم من يحترم يحترم. شنو هذا لا يحترم؟ ها يوم الولد. بس لا مشى.